اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں تہاݙا دوست لیاقت علی خان قریشی۔ تساں سارا ݙیہدے پیو یوٹیوب چینل ببلو ولاگ 666۔ اڄ مارکا تہاکوں ہک چیز ݙکھیندے پیوں۔ چیز کیا ݙکھیندے پیوں؟ اپݨا گھر ݙکھیندے پیوں، نال ویوز ݙکھیندے پیوں جو گھر دے وچ ضرورت دیاں چیزاں، چھوٹے موٹے فروٹ دے پودے، او پودے تہاکوں ݙکھیسوں جو بھئی گھر دے وچ ہوݨے چاہیدن۔ اتنا مہنگائی دا دور ہے کہ مشکل وقت ہے، بندہ مل گھنݨ دی بجائے اپݨا تھوڑی جئی ضرورت استعمال کر گھنے۔ بازار کوں گھنݨ دے واسطے گھر وچ فروٹ اپݨے لاتے ونڄن تاکہ تھوڑا تھوڑا استعمال بندہ کرے۔ اوندے وچ تہاکوں اڄ ݙکھیندوں، سارے ویوز ݙکھیندوں جو بھئی گھر دے وچ اساں کیویں پودے لاتے کھڑوں۔ اساں چھوٹا موٹا گھر ہے، ساݙا مکان ہے، لوکیں دے تاں محلات ہوندن، اساں اپݨی سفید پوشی دے مطابق اپݨا گھر ݙکھیندے پیوں۔ چھوٹے موٹے اساں جیڑھے گھر وچ پودے رادھے کھڑن اساݙے وچ، اساں او تہاکوں ݙکھیندے سے، تعارف کریندے سے بھئی اے پودے دا کیا فائدہ ہے، ایندا کیا فائدہ ہے۔ جیڑھے فائدے تہاکوں ݙکھیسوں، انشاءاللہ تعالیٰ ٻاہر نکلدوں، مکان تہاکوں ݙکھیندوں فرنٹ کوں، تے تہاکوں انشاءاللہ پودے ݙکھیندوں، تفصیلی پودے ݙکھیندوں جو بھئی ایندے کیا فائدے ہن۔ اچھا جی، ماشاءاللہ آ ڳئے سے، اے ہن مکمل پودے۔ اے تہاکوں مکمل پودیاں the views ݙکھیسوں اور تفصیلی ہک ہک پودا ݙکھیسوں تے تعارف کرویسوں۔ ہݨ آ ونڄو اساں، اے ہے ساݙا مکان سئیں۔ اے سفید پوشی ہے، ہر بندے دی ضرورت ہوندے گھر۔ اساں اپݨے مطابق ہک گھر بݨائے سے۔ لوکیں دے تاں محلات ہوندن، وݙے فارم ہاؤس ہوندن، اساں ہک اپݨا گھر بݨائے سے۔ اے گھر ݙیکھ گھنو، تہاکوں ݙکھیندوں۔ اے نال سئیں اے کلہوٹا۔ اے بھوں تے داݨے ہر زمیندار دے، ہر سفید پوش آدمی دے گھر دے داݨے ضروری ہوندن۔ بھوں استعمال تھیندے جانوریں واسطے، داݨے جیڑھے گھر دے استعمال تھیندن۔ اے اینکوں پرولا ہی آکھیندن۔ او وݙیں دی مثال ہے، جیندے گھر داݨے اوندے کملے وی سیاݨے۔ اچھا، ݙوجھی چیز اے، تہاکوں اے چیز ݙکھیندے پیوں سئیں، اینکوں سݙیندن چھڄ۔ اینکوں داݨے صاف کریندن۔ او وی سیاݨے دی ہک ٻی مثال ہے، چھڄ الاوے، چھڄڑی الاوے، پروݨ کیوں الاوے، جینکوں سوڑ ٹونگن۔ او تاں مطلب تساں سمجھ ڳئے ہوسو، جیڑھے سرائیکی پراݨے ہوسن تاں امید ہے انہاں سمجھ ڳئے ہوسن جو بھئی ایندی مثال کیا ہے، چھڄ چھڄڑی دی کیا مقصد ہے۔ اچھا، ہݨ ݙوجھے ول ݙکھاؤں تہاکوں، اے پودے شروع تھی ڳئن۔ اڳے سے اے پہلا درخت، اینکوں چینی پودا وی اکھیندن تے ݙوجھا اینکوں کونو وی اکھیندن۔ اے سایہ دار درخت ہے، بڑا بلند و بالا وݙا درخت تھیندے۔ اساں تاں کٹ تے چھوٹا بݨائی کھڑوں، لیکن ایندے وچ ہک ٻی خاصیت اے ہے کہ اینکوں شروع شروع وچ پاݨی ݙیوݨا پمدے، بعد اینکوں پاݨی کینی ݙیوݨا پمدا، کیونکہ ایندیاں جڑیاں بڑا زمین تھی ونڄن، بڑے لمبے لمبے جڑاں تھی ونڄن۔ اے زمین کنوں آپ گھندے اور خوراک گھندے۔ ٹھیک ہے نا سئیں؟ ݙوجھی ڳالھ اے جو ہک ساݙے گھر مہمان آیا ہا تے اوں ایں پودے کوں ݙٹھا جو اے چینی پودا ہے سئیں، ایندے تلوں جیڑھا ٻہو تے بندے بیمار تھی ویندن۔ ٹھیک ہے نا؟ ݙوجھی ڳالھ اے جو منحوس ہوندے۔ ݙوجھا او آہدے ہن جو بھئی ایندے اتے نہ چیڑی ٻاہندی ہے، نہ کوئی پکھی ٻاہندے، نہ کوئی پرندہ ٻاہندے، اے بیمار تھی ویندن، اے منحوس درخت ہوندے، اے صحیح ہوندے۔ اے ساری من گھڑت ڳالھ ہے، غلط ڳالھ ہے، سارا انسان دا فطور ہے۔ بالکل صاف ستھرا پودا ہے، بہترین سایہ دار درخت ہے، خوبصورت درخت ہے۔ اینکوں کٹ تے ݙو سٹیپ وچ وی بݨا سڳدے وے، چھاں دے اتے سایہ دار درخت وی بݨا سڳدے وے۔ ٹھیک ہے نا؟ اڳلا پودا تہاکوں ݙکھیسوں۔ اچھا سئیں، آ ڳئے سے، اے ݙوجھا درخت ہے، اے ہے انار سئیں۔ اے ہی اللہ نے ہک تحفہ ݙتا ہا انسانیں واسطے، کیونکہ انار بڑی چیز ہے، صحت مند ہے۔ ݙوجھی ڳالھ ہے سئیں، اینکوں کم سے کم پھل پمدے جیلے 20 کلو، 25 کلو، 30 کلو، اے ݙو پودے ہن بہترین۔ اے قندھاری انار ہے، اساں علی پور کوں گھنایا سے، لال رنگ دا تھیندے سئیں، وچوں داݨے ہوندن جیڑھے ایندے لال رنگ دے ہوندن۔ ٹھیک ہے نا؟ اے انسانی صحت واسطے بڑا زبردست ہے، وی آئی پی ہے۔ اچھا سئیں، ݙوجھا اے آ ڳئے، اے ہے کیکٹس دا پودا۔ اے ہے جیڑھا، اے بہترین خوبصورتی واسطے پودا ہے۔ اڳوں ݙوجھا تساں کوں ݙکھیندے پیوں، اے آ ڳئے سئیں چینی نبوا۔ ٹھیک ہے نا سئیں؟ اے چینی نبوا ہر ویلے اویلیبل ہوندے، موسم وچ ہر ویلے پھلیا پیا ہوندے۔ اے چینی پودا، ایندے وچ ہک شکنجی بڑا بݨا سڳدے بندہ، ایندے وچ ہک سلاد دے وچ نیبو سٹ سڳدے، بڑے ایندے وچ وٹامن سی ہوندن۔ ٹھیک ہے نا سئیں؟ تفصیل وچ اساں ایندی طاقت یا فائدے زیادہ نہیں ݙسیندے پئے، جو بعد وچ پھلسن تے تہاکوں ݙکھیسوں۔ حالی اساں تعارف کرویندے پئے جو گھر دیہات دے وچ گھر اگر ہووے تاں ایویں ہووے کہ ہر گھر دی ضرورت استعمال تھیوے، کیونکہ مہنگائی ہے، مشکل وقت ہے، اتھاں بڑا فروٹ گھنوں تاں مہنگے ملسن، لہذا گھر وچ تھوڑے تھوڑے پودے اگر رادھے ونڄن، بندہ جیڑھا قدرتی میوہ ہوندے، اپݨا پھل ہوندے، او گھر دا تھی پمدے۔ ݙوجھا ایسے امرود ہے، اے ساکوں پیر سئیں امرود ݙتا لڑکانے شریف کنوں۔ اتھوں ساݙے مرشد سید سراج الاولیاء شاہ راشدی نے ݙو امرود دے پودے ݙتے ہن، اساں اے گھر رادھے ہن۔ تے ساݙے پیر سئیں آکھیندے ہن جو بھئی اے بے نظیر ورائٹی ہے، اے ݙیکھ گھنو، اے زبردست ہے، اے پھلیا وی پئے، اے داݨے اے تہاکوں ݙکھیندا پیاں، اے چاتی پئے۔ اچھا سئیں، اے ہے، اے بوتل پام، اے خوبصورتی واسطے پودا ہے۔ اے آ ڳئے گلاب سئیں، ٹھیک ہے نا سئیں؟ اے ہن گلاب، اے لڳے کھڑے ہن، ترے گلاب لڳے کھڑے ہن سئیں گھر دے وچ۔ چلو بندے ضرورت ہے پھل خوشبو، عید والے ݙینہہ بندے ٻال پٹ گھندن، خوبصورتی واسطے بہترین ہے۔ اچھا، اے ٻیا ہک آ ڳئے امرود سئیں، اے ہے گول امرود، اے ہوندے اندرونی لال، ہیندے وچ بڑے وٹامن ہوندے، بڑا معدے واسطے صحیح ہوندے۔ بڑا اے ہک ٻیا پودا اساں رادھے سے، اے ہے انگور سئیں، اے سندر خانی انگور ہے۔ اے وی جیلے پت جھڑ دی موسم ہے، حالی تاں کر ڳئے سارا، ہݨ اے لکڑی کھڑی ہے تھی، لیکن ایندے وچ کم سے کم مݨ ݙیڈھ لہہ پمدے، کیونکہ سال بعد اے پھلدے، بڑا وی آئی پی تے مٹھا ہوندے، ٹھیک ہے نا سئیں۔ اوندے بعد اے کھڑی ہے ہک چھوٹی جہی کچنال، ٹھیک ہے نا سئیں، اے تہاکوں ݙکھیندے پئے سے، اے ہے کچنال۔ کچنال سبزی واسطے بہترین زبردست ہے۔ تہاکوں ݙسیام کہ سوہنجڑے دے بڑے فائدے نے۔ سوہنجڑے، جیویں سوہنجڑے دی سبزی تھیندی ہے، ایندی وی ایویں تھیندی ہے۔ اڳوں آ ڳئے سئیں ہک امب، اے سیکشن دا پودا، اینکوں شان خدائی اکھیندن۔ اے لال ٹکی والا امب ہوندے، اے آخر تک اگست تک کھڑا رہندے۔ اے چھوٹا جہا پودا تھیندے، کیونکہ گھر واسطے وݙا درخت نہیں رہیندا، اے چھوٹا پودا رہیندے۔ اڳوں اے ݙیکھ گھنو، اے لکڑ تہاکوں نظردی پئی ہوسے، ایویں لڳدی ہے جیویں لکڑ ہووے۔ اے ہے آڑو سئیں، قلمی آڑو ہے، بڑا موٹا موٹا آڑو تھیندے۔ اڳوں اے ہے نبوا سئیں، اے نبوا، اے جیڑھا ہے ݙوجھا ملیشین نبوا، بغیر بج دے ہوندے۔ ایندے بعد اے ہے موسمی سئیں، ٹھیک ہے نا، اے موسمی تھی ڳیا۔ اوندے بعد اے ہے کھجور، اے پہلی کھجور ہے سئیں۔ اے کھجور پچھلے سال پھل پئی، بڑی زبردست ہئی۔ اے اتے تہاکوں ݙکھیندے پیوں وݙا ڄموں دا درخت ہے، ٹھیک ہے نا سئیں۔ اے ڄموں زبردست ہوندے، اے تاں ہݨ تقریباً وݙا تھی ڳئے، مݨ ݙیڈھ پورا لہہ پمدے سال بعد۔ اے کنوں ہے، زبردست کنوں ہے، نال چھوٹا امرود ہی کھڑے چا۔ اے سئیں ہݨ آ ویندوں وݙی کھجی دے اتے۔ کھجی دی عمر بڑی لمبی ہوندی ہے سئیں۔ اگر اساں کھجی رہیندوں نا تاں اساݙی اولاد جیڑھی کم سے کم پوٹرے، پر پوٹرے، کھلوٹرے، جھلوٹرے، آ ڳئی سمجھ؟ آکھسن اساݙے ݙاݙے رادھا، اساݙے پڑ ݙاݙے رادھا، اساݙے جھر ݙاݙے رادھا۔ اتنی لمبی عمر ہے ہیں پودے دی۔ اے کم سے کم کھجور، اساݙے ݙو کھجور ہن، ہیندی موسم واسطے جیویں پھل پمدے، کم سے کم مݨ، سوا مݨ، 35 کلو، 40 کلو اساں چا تے دھپ تے سٹیندوں، خشک تھی ویندے اور تیار تھی ویندے۔ پوپ بݨا تے اساں رکھ لیندوں، سال بعد مہمان آ ونڄن، تحفہ تحفی لوکیں کوں ݙیندے سے، کوئی مہمان آ ونڄن تاں انہیں کوں کھویندے سے، گھر استعمال وی تھیندے سے۔ اچھا سئیں، کھجور دی بڑی عمر ہے جیڑھی، او تاں لمبی ہے ہی ہے۔ اچھا سئیں، اسلامی تاریخ کھجور دی نا سئیں بڑی لمبی ہے۔ 1400 سال پراݨے باغات وی مدینہ شریف دے وچ حالی موجود ہن۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ہک خود باغ رادھا جیڑھا اویس قرنی دے ناں توں مشہور ہا، ٹھیک ہے نا۔ حضور پاک خود استعمال ہی کریندے ہن، کھمدے وی ہن، تحفہ تحفی صحابہ کرام کوں ݙیندے ہن، ٹھیک ہے نا سئیں۔ اے ہݨ ٹائم ہی ٹائم ہی عربی جیڑھے نا کھجور کھمدے وی ہن، نال ݙاچی دا کھیر ہی پیندن، کیونکہ شام کوں ہر ویلے کھجور ہی نال رکھیندن، ݙاچی دا کھیر وی نال رکھیندن، کیونکہ او مکمل پروٹین ہوندی ہے۔ عربی لوگ حالی تک استعمال کریندن کھیر، ݙاچی دا کھیر ہی پیندن تے نال کھجور وی کھمدن۔ تہاکوں ݙکھاوݨ دا مقصد اے ہے، دیہات دے وچ کھلی ڈھلی اساں کنے جگہ ہوندی ہے تاں اساں بہترین درخت رہا سڳدوں، ہک تاں سارے پودے رہا سڳدوں، ضروراتی ساݙی مٹ ویسے۔ ݙوجھی ڳالھ ہے جو اے دیہات دے وچ ساݙا گھر، اساں ݙکھاوݨ دا مقصد اے ہے جو دیہات دے وچ گھر ہووݨے چاہیدن۔ اساں مختلف دیہات دے چیزیں واسطے تہاکوں ݙکھیسوں، انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو جݙاں آمسے تہاکوں ݙکھیسوں۔ اللہ حافظ۔